السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر جان، بیل آئیکن تے بیل آئیکن دبا کے۔ اڄ اسیں مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ اڄ ساݙے ہمسائیں دی خرید، ہمسائے مائے ڄائے۔ اڄ اُݙیں ویندے پئے ہیں سئیں خرید تے، تے دیگاں وغیرہ ہݨ پکدیاں پئین، اُݙیں ٹردے پئے ہیں، اُݙیں دے توڑ پہنچ کے تساں ملدے ہیں باہوں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہی وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، دعوت دا سامان تیار تھیندا پئے؟ ماشاءاللہ۔ کتنے وڄے ہیں ختم وغیرہ؟ انشاءاللہ عصر دے ٹائم۔ عصر دے ٹائم ہے۔ ماشاءاللہ، سئیں پیاز وغیرہ چھلیندے پئین۔ ایݙو مرچاں آیا نا چھن وال۔ اے ہرد، ایہو ادرک۔ ساݙا تاں اے پولیاں دا کم۔ ماشاءاللہ، ہݨ ایݙے سامان وغیرہ کٹیا لاتھے۔ گوشت ول۔ کیا کھاݨا کھاݨی؟ ٹماٹر؟ ہاں، بصل نہ کھاویں، کوڑے لڳسن تیکوں۔ جیڑھی میرے کوں شاید ٹماٹر میرے کول دور ہے چنے۔ سئیں اُݙوں وقتی آ ڳیا ہم تے ہݨ ولا آ ڄاݨ، ہݨ دیگاں ہݨ چڑھیاں پئین۔ گھر آ ڳیا ہمی۔ ٹماٹر وغیرہ ہر چیز کٹوا کے ہݨ ولا ویندے پئے، دیگاں دھواں دھواں لڳیا۔ ٹماٹر وغیرہ کٹیندا پئے۔ چلو چلو، میں چاہیے نا، چاہیے نا، ہک منٹ۔ ادھر ایک۔ پیاز وغیرہ وچ سٹے کھن پہلو۔ گودے دی بڑے نے پئے ہیں۔ اے ادرک سٹیندے پئے۔ ٻیا چلے شبیر آؤ، ٹھیک ہے۔ ایݙے، ایݙے ݙے۔ ٹھیک ہے۔ میکوں نہیں لڳدا توں ٹھیک ہوویں۔ اے جوان دی شادی کھڑکیندے پئے ہیں۔ شادی، اے جوان دی شادی کھڑکیندے ہیں۔ تاں ݙٹھے وے اٹھ دیگاں ہݨ اے تھیاں پئین۔ انشاءاللہ سئیں دیگاں تیار تھیاں پئین۔ ہݨ چاول دی دیر ہے، چاول وغیرہ سٹیندن۔ چلو، اے پکاون تے ساکوں گھروں سݙ آ ڳئے، ساݙا گھر دور ہے، قلعے دا فرض ہے، ہݨ ݙے جلدے پئے اساں گھر دو۔ دیگاں پک ویسن، اساں کہ چلو تہاکوں ݙکھائیوں نظام۔ ماشاءاللہ، اٹھ دیگاں آ ونڄے، 4 وڄے ختم ہو ڳئے۔ ماشاءاللہ، ہݨ تیاری شیاری کر کے ہݨ ویندے پئے، کیونکہ گھنٹہ تھی ڳئے، مولوی وی شروع تھی چکے تے اساں ڈنگر شنگر وی کریندے ہیں۔ ساکوں ٹائم لڳ ڳیا، ہݨ توقیر صاحب ہوݨی آندے پئے، بس جلدے پئے ہݨ۔ توقیر صاحب ہوݨی حالی اُݙیں ودن تے اساں آ ڳئے۔ بس ہیں آس دے اُتے جیندے پئے ہیں، ہیں آس دے اُتے جیندے پئے ہیں، ہیں آس تے زندگی بسر کریندے پئے ہیں۔ برادری دا مالک ہے، رعایا ہے۔ ایہو تاں ݙے چا، ہک جو کلمہ پڑھے تے پچھوں سارے پیا پڑھی ݙے۔ کرم تاں کر چا۔ یار تیݙے نبی منگے، خالق کائنات ݙے ݙتے۔ آ آندا پئے، نہ ابوبکر، نہ عمر، نہ طلحہ، نہ زبیر، کہیں کوں پتہ نہیں۔ جیلے اے دحیہ کلبی آیا جو ہے، تیݙے پاک نبی او کمبل اتارے جینکوں قرآن آہدے، یا ایھا المزمل۔ میݙے پاک نبی اتارے، اڄاں نوں ظاہری کلمہ کہیں دے سامݨے پڑھیا کائنی، میݙے نبی وچھائے۔ فرمایا، اوئے قوم دا سردار آ، اتھاں ٻہہ۔ ابوبکر ݙیکھݨ والا ہے، عمر ݙیکھݨ والا ہے، نبی دے یار ݙیکھݨ والے ہن۔ اے کالا کمبل دی شان کتھاں، جیہڑیاں قسماں قرآن چاوے۔ اے بندہ اے تے اسلام وچ کائنا ہا، اے بندہ ایں انداز وچ کائنا ہا، کیویں بݨ ڳئے؟ جبکہ ایندا جسم نہیں، ایں لائق نہیں، پاک نہیں ایں کمبل تے ٻہݨ دے۔ میرے نبی دی ذات والا صفات کنے آیا جو ہے، بس ݙو جملے یا میرے نبی الائن، پہلے کلمہ پڑھا، پہلے کلمہ پڑھا۔ ابو بکر کوں فرمائے، عمر کوں فرمائے، سارے کوں فرمایا، جیڑھے ویلے دعا منگی ہاسے، نگاہ نبوت جے پھیری ہاسے، آیا۔ سوہݨا انداز کیویں کیتا ہاسے؟ رخ مصطفیٰ جلوے جو لئے، عرشاں تے چن تارے بݨے۔ رحمان جو سہرے لکھے، قرآن دے پارے بݨے۔ حاجی دے محبوب نگاہ کریندا ڳئے، بس کرم دی نگاہ تھیندی ڳئی ہے، تقدیر بدلدی ڳئی ہے، دل رب دو ولیا ہے، رب دے حبیب دو ولیا ہے۔ دحیہ کلبی جناب، ہاں اتنا بیٹے دے قاتل کوں خالق کائنات دے محبوب رب دی بارگاہ اچ عرض کیتی، بے نیازا، اوں ویلے کفر دی حالت اچ جتنی گناہ کیتے نے، ݙیویں چا، ساری قوم کلمہ چا پڑھسی۔ سبحان اللہ۔ دیکھو نبی دا سوہݨا نبی دامن کیویں لائے، کلمہ ہی پڑھائن۔ تے ہا دحیہ کلبی جیڑھے رو پئن نا، سئیاں میکوں پچھلے یاد آندن۔ اے جیݙے عیب، اے جیݙا خطاواں، او جنہیں دا بیٹیاں میں ذبح کیتا، جنہیں دا بیٹیاں قبراں کھٹ تے میں اتوں پتھر سٹوا تے مرا ݙتا، مدفون کرا ݙتا، انہیں دا چیخاں میکوں آرام نہیں ݙیندیاں، سمݨ نہیں ݙیندیاں۔ او کیا بݨسی؟ میرے نبی دی ذات والا صفات نے فرمایا، اے کلمہ پڑھݨ تیݙا کم آ، اے کلمہ اینجھا سوہݨا جملہ ادا کیتے، لا الہ الا اللہ محمد رسول اللہ دا۔ تیں کلمہ پڑھے، پچھلے سارے تیݙے مٹ ڳئے، ہݨ نویں کم کر اسلام دے اندر۔ نماز ہی پڑھ، معلوم تھیندے کلمہ ایسا جملہ ہے، پچھلے سارے کوں گناہ، او آ تیݙا کفر دے اندر، اللہ او مٹائے، ہݨ محمد دا غلام ہے۔ ݙیکھ ول نبی، او ہے تیݙا، جیندا تیں میلاد منائے، جیندا تیں جشن منائے، ایہو نبی رب ہب لی امتی آندے ہوئے سر سجدے وچ رکھی آئے تے منگی آئے۔ آکھے تے میکوں ݙے چا۔ جس سہی ہوندا تھی، ہوندے نال وفاداری کر۔ آ حساب پیا تھیندا، ڳالھ اتھائیں کھڑ ڳئی، ایݙو اللہ دا بلاوا ہی آ ڳئے۔ موضوع تاں ذہن تے لمبا ہا، بہرحال اتھائیں اختتام پذیر پیا کرینا۔ رب منگدا سی تے تیݙا حبیب ݙیندا سی۔ سبحان اللہ۔ تے رب کیا فرمیسی، محبوبا۔ چوکھا بچائی ودا ہوسی۔ ہݨ کیڑھا آلا لڳے، کیڑھا تراوڑا چوے جو ایمان ہی تے چوکھا بچا کھڑے۔ کوئی ایسی حدیث ݙکھال، مولوی آہدے نبی کوں پتہ کائنی، نبی کوں پتہ کائنی۔ کوئی ایسا تلاوڑا ݙکھا جو نبی اتھاں ایمان کڈھ تے ٻاہروں تول تے ول آکھے کہ اے اتنی بچا کھڑے۔ نبی نگاہ نبوت فرمیندا ویسی تے الیندا ویسی، ایندے چ رئی دے دارے، ایندے چ جو جتنی کھڑے، آئے ہائے۔ ایندے چ پنڈ جتنی، ایندے چ کھجور جتنی کھڑے، ایویں نگاہ نبوت، اے نگاہ نبوت جے پرے گھندی ہے، او رئی دے داݨے کوں پرے گھندی ہے، تیں 5.5 فٹ والے کوں نبی نہیں ݙیکھ سڳدا، جو کیا کریندا ودے۔ چس سہی کم اونویں کر، ایویں سمجھ میں کلمہ پڑھی ٻیٹھاں، میکوں نبی ݙیہدے۔ اور ݙیکھدی ہے میݙا اٹھݨ کوں، میݙے ٻہݨ کوں، میݙے گھر وچ، میݙے ٻاہروں، جتھ جتھ ودیں نبی دی ذات والا صفات، جتھ جتھ کلمے دا راج ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، نبی دا اوہ تک راج ہے، جیویں سجھ دی کرن تیکوں، اے ہک سجھ ہے جیڑھا دنیا تے سجا کھڑے، سارے جہان کوں روشنی ݙیندے، ایہو سجھ میݙے محمد دا کلمہ پڑھدے، ایندی روشنی کوں ونڄے نبی دی نبوت دی روشنی کیتا۔ اوہی ہر جا تے موجود۔ طالب دعا، اللہ سارے دا آیا سجایا فرماوے۔ آمین ثم آمین۔ اوہر دے داݨے جتنی، صرم دے داݨے جتنی، کہیں دے وچ ایمان کھڑے۔ ہݨ اتھائیں ہک جملہ ݙیوݨا چاہنداں، علماء دے بیان وݙے وݙے سݨے ہوسن تساں کہ نبی دی ذات والا صفات دی نگاہ نبوت کوں سلام پیش کرینداں ویسے۔ کیڑھا آلہ ہے؟ دل وچ ݙیکھے، اندروں ݙیکھے جو چوکھا بچا کھڑے۔ بڑی مرچاں لڳاں پئے ونڄن۔ پھکا ٻیا مار۔ اللہ اکبر مولوی بابا۔ پہلے فروٹیاں دے جوڑ آئی ہیں۔ پنوں کتھاں ٻیٹھے؟ پروں ٻیٹھے ہن چھوہر دے۔